فحل وتكون راجل، حاب تستلهم من الرجل الجزائرية والنيف الجزائري الاصيل. انا هنا نحن نحروكم ونحرر لكم سبته ومليله ونحو اللحم لحم نمدوه لكم، oui. انا مول live نهضر معك يا قرقوري، تسمعني؟ ممكن نضمدوا الجراح وترجع العلاقة ما بين الجزائر والمغرب في النظر تاعك؟ لا، اذا كان ينظموا رواحهم هم رانا هنا اخويا، يستوردوا الحراك المبارك. نحن عندنا des généraux، اسمح لي، يكونوا رجاله. عندنا 21 général في السجن، هم يروحوا يحاسبونا بال général، les généraux اللي بعثوا الجيش تاعهم للعراق واللي بعثوا الجيش تاعهم قتلوا خوتنا في اليمن، ويحاسبونا ب les généraux اللي داروا التنسيق الامني مع الكيان ثم مع اثيوبيا ثم مؤخرا مع فرنسا. احنا عندنا ثلاثة رؤساء حكومة في السجون في الخراج، يحاسبونا هم باخنوش هذايا ويحاسبونا باللي قبلوا اللي دار التنسيق الامني باسم الدين، باسم حزب اسلامي. يا قرقوري، ممكن نسمعوا العربي؟ ممكن نسمعوا العربي؟ العربي، العربي، ممكن نضمدوا الجراح؟ ممكن نضمدوا الجراح؟ كاين خونا دخل معنا جديد، ما دخلناش معنا في ال guest، يسمح لنا بعد ما تجاوبنا. العربي، ممكن نضمدوا الجراح وترجع العلاقات ما بين الجزائر والمغرب، لما لا؟ انا هذا هو المقصود ديالي في الكلام، ولكن الاخ تكلم على اثيوبيا، تكلم على بزاف الحوايج. نعطيك واحد المساله، اثيوبيا، المغرب يا اخي دولة ذات سياده، يمكن لها تتعامل مع من ما بغات، تتعامل مع حتى مع ربما شي حاجة اللي ما كايناش فوق الكره الارضيه. عندها سياده، تخدم مع من ما بغات، تبيع لمن ما بغات، تشري من ما بغات، ما عند حتى شي واحد الدخل. انا ما ندخلكش في بلادك ونقول لك علاش بعتي البترول لاسرائيل ولا لا عطيتي الغاز لفرنسا والطاليان ولا. انا ماشي شغلي بداكش، هذاك شغلك، هذيك حياتك، هذاك رزقك. شوف انت واش تشدو ولا تعطيه لغيرك ولا تعطيه لبن بطوش، بدا يمشي بالطيارة وبدا يتبرع مع راساتو. فهمنا. هذا بلاتي نكمل لك غير باش نرجع ليه. اثيوبيا، يا اخي في الموضوع، تفضل. نرجع لك لاثيوبيا لان دخلوا اثيوبيا. اثيوبيا، علاقات بيننا وبين اثيوبيا علاقة من زمن بكري، قبل ما يكون المشكل ديالها مع مصر، والمشكل ديالنا معاها تحط على الطاولة. العربي، مع مصر علاقات عسكرية باش المغرب شنو كاين؟ قالت لي المغرب شنو كاين؟ شوف اشنو كاين. قالت لي اودي ها اللي كاين، ها اللي كاين، وانت دولة عربية وانت هي الاولى في كل حاجه. انا اللي يضرك راه ضرني. ولكن اثيوبيا معاملة اقتصاديه، المغرب يلعب برابح. اثيوبيا علاقات عسكريه، عسكرية خويا. لا، عسكرية ما كايناش، عسكرية ما كايناش يا اخي. علاقة احنا المغرب دابا حاليا ما كيدير علاقة عسكرية الا مع امريكا، سمعتي؟ مع امريكا العلاقة العسكريه. شوف اخي، شوف اشري. المغرب عنده علاقة عسكرية مع امريكا فقط. والله ما يجينا خير منها. مع امريكا. والله ما يجيك خير. خليك خليك، بلاتي، اسكت اسكت، نكمل لك. ما نحتاجكمش. درنا تحالف المغرب عربي. سمعتي؟ تحالفنا مع تونس وتحالفنا مع ليبيا وموريتانيا، هذا هو التحالف. الجزائري شغلكم هذاك. الغدة السرطانية انتم راكم isolés، ما عندنا ما نديروا. خليني isolé، انا قد براسي، انا دولة، انا دولة، انا عظمى، انا دولة عظمى، انا اتحالف مع الامريكان. مرهون مرهون. مع الدول العظمى. الله. انا اتحالف مع الدول العظمى يا اخي، يا اخي اتحالف مع الدول العظمى، ينعرش. انا درت لك mute. نشوفوا خونا كوي، هذا كويك، تفضل. اهلا وسهلا، السلام عليكم. السلام ورحمة الله، تفضل خونا، دير المداخلة تاعك. الحمد لله بخير. شفتكم غير كدقوا، كانت سميت وبغيت نهضر معاكم.